اے بس بندہ پھرے ٹرے، موجاں کرے، سردی آہدی ہے بکواس بند کرو۔ بھلا لا پائیں گھر رکے۔ السلام علیکم، کیویں ہو دوستو؟ امید کراں سارے ٹھیک ہو، میں وی ٹھیک ہاں۔ ہسدے تے وسدے رہو، جتھے پیر ہونے اتھے خیر ہونے۔ اللہ ہر کونے تے کامیاب کرے، میری یہی دعا ہے۔ چینل تے نویں تے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کریسو تاکہ آوݨ والی ویڈیو تک جلدی جلدی پہنچدی رہے۔ ویڈیو کوں پورا ݙیکھݨا ہے، اڄ دی ویڈیو بہت ہی زبردست بݨݨ والی ہے، کیوں ویڈیو کریندے سٹارٹ۔ اڄ میں صبح صبح اٹھاں، ڳیاں چھیلی تے ولا، کیونکہ او کم پہلے کرݨا پوندا ہے، کیونکہ منجھیں ایویں بھاکدیاں ہن۔ اساں آپ تاں رڄ ٻاہندے ہیں نا، سردی ٻہوں تھی ڳئی۔ چھیلی کر کے ولاں تے ہݨ بس ایویں ٻاہر نکلݨا، شہر دا راؤنڈ لاوݨا پئے ڳئی۔ کجھ سودے سلف گھننے ہیں۔ یار میری ویڈیو میکوں پتہ ہے آئی فون نال نہیں بݨی ہوئی ہوندی، ایویں اینڈرائڈ موبائل ہے، تے ویڈیو کوں یار وائرل کیتا کرو، میری ویڈیو وائرل نہیں پئی تھیندی۔ ایݙو ٻیا وداں چھیلی توں ولاں تے اے تہاکوں ݙکھاؤں۔ اے چھیلی کر کے ولاں آندا ہے۔ اے بٹھے تے سلیں لݙی آندا ہے۔ ہک بندے دی اے مشین سٹ آیا موڈے کپڑے دھووݨ والی، او آئی خراب۔ ایسا ہو گیا۔ او ہݨ سٹ آیا، اوندی آ ڳئی کال، بھائی اے جڑی پئی ہے، اے چانے، لیکن او میں نہ چاوݨ، کیونکہ او ساݙے گوانڈھی ہن نا، یا انہاں دے بھرا دی اے طبیعت خراب، جیڑھا وݙا بھرا ہے نا اوندا، اس دی، او شودے کوں پتہ نہیں کے ہے۔ سارے بھائی اوندے واسطے دعا کریسو، کیونکہ ٻہوں ہی اوندی طبیعت خراب ہے۔ تے آپریشن کریندا ودے کافی عرصے توں، دم شم رکھایا اس۔ تے لیکن ہݨ میں کریندا اسے مشین دا پتہ، ہݨ ویندا پیاں کہ مشین والے در اڳوں ہے صحیح کہ نہیں۔ مشین والے در ڳیا کوئی نہ، اوندا نمبر ودا ہئی، اس تے ہک دفعہ کال کیتی ہئی نا، اوندا نمبر ملا، اس آکھیا حالیں کوئی نہیں بݨی۔ میں آکھیا شکر ہے میں سردی تے ڳیا نہ۔ وت ڳیاں بازار، بازار ولا ہوں، ٻہوں سردی حالیں ٻہوں زیادہ ہے۔ یار دعا کرو سارے ݙینہہ نکل آوے، سردی ٻہوں زیادہ ہے۔ ہݨ بازاروں ول آیا، ابو آہدا ہک فیتے تے ونڄݨا ہے، اودے ساݙے پاسے فوتگی تھی ڳئی ہے، اللہ پاک کوں بخشیس، بھائی ونڄݨا ہے اودائیں۔ لیکن اݙے دی تیاری کیتی کھڑاں، اݙے وینداں۔ ہک سردی زیادہ ہے، ݙوجھا موٹر سائیکل والے کم ٻہوں زیادہ ہن۔ جݙے ونڄو بھائی موٹر سائیکل تے۔ کل لیمبورزین جیڑھی بھرا چا آیا، او ݙے آیا، اپݨی گݙی چا آیا ہونڈا۔ تاں ملدے ہیں انشاءاللہ۔ اڄ امید نیٹ تے ویساں، نیٹ تے ڳیم تاں تہاکوں شغل نیٹ دا ݙکھیساں لازا۔ جیڑھی سردی ہے میں آہداں بس میں سویڑ اچ پیا رہواں۔ تاں ملدے ہیں اتھائیں۔ گھر ڳیاں لازا بھا شا سیکیے، ݙاڈھے ہتھ تپائن۔ وت منجھیں ݙوݨیاں پئے ڳئین، منجھ ݙدھی ہے، انہاں دا بھاݨا شاݨا سکایا، یعنی کہ جیڑھے راتیں اندر ٻہندے ہن نا، او جاہ سکائی، کیونکہ اساں تاں سوڑیں چ وڑ پوندے ہیں۔ او شادیاں ݙیکھ، سنی جاہ ہووے، ٻیٹھے نہیں تھیندا۔ او سکائیے، ہݨ ولا وینداں گھر ݙیکھاں، گھر وینداں، لازا بھا شا سیکینداں، اڳل تاں وت کوئی کم پئے ویسی۔ بندہ آہدے بھا توں اٹھے نہیں، سردی اتنی ہے، ٻہوں زیادہ۔ دل آہدے بس بندہ پھرے ٹرے، موجاں کرے، سردی آہدی ہے بکواس بند کرو۔ بھلا لا پائیں گھر رکے، کݙہیں نہ نکلݨ تے روح تھیندا ہے۔ سوڑی چ وڑے پائے ہیں، فجر وت چھیلی کرݨی ہے۔ ہائے، جلے اے ڳالھ یاد نہیں آندی، فجر چھیلی کرݨی ہے سردی دے اتے۔ بندہ آہدے بس نہ پچھو حال یارو، نہ پچھو۔ نیٹ دی ارادہ ہے لیکن نہ ونڄ سڳاں، پتہ کونی، پک کونی۔ دل آہدے بس نیٹ کوں پرے کر، دفع کر۔ بولا تو نے؟ نہیں، پہلے کیا بولا؟ چل، چل، چلو۔ لیکن شوق آہدے نیٹ تے ونڄ۔ ݙیکھو ہݨ کیندی مندے، سوچیندے ودے ہیں فی الحال۔ اڄ نیٹ تے ونڄ نہ سنگا تے بس اوندے ہک دوست دے پیسے ݙیوݨے ہن، اوندی کال آ ڳئی ہے، اس کول چائے ہن۔ اݙے لڳا ڳیا، وت ہݨ مغرب تھی ڳئی، اذاناں آندیاں پئین۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں لڳی ہوسی چنڳی، اگر چنڳی لڳی ہے تاں ویڈیو کوں لائک ضرور کرݨا ہے، شیئر ضرور کرݨا ہے، پیارا سا کمنٹ کر کے ضرور ونڄݨا ہے۔ تاں ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو دے اندر، تب تک کے لیے اللہ حافظ۔